مہمان ذاکر اہل بیت ذاکر مظہر عباس بلوچ، ذکر آل محمد کندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، کل ایمان، نعرۂ حیدری۔ اساں نادِ علی پڑھی گھر دے علم آندا آیوں، اساں جو گھر ڄاݨے تاں عباس ڄاݨے۔ اساں نادِ علی پڑھی گھر دے علم آندا آیوں، اساں جو گھر ڄاݨے تاں عباس ڄاݨے۔ اساں علی وارا مرݨ کھان پوءِ به قبر جي مٿان علم آندا آیوں، اساں جي قبر ڄاݨے تاں عباس ڄاݨے۔ اساں نادِ علی پڑھی گھر تے علم آندا آیوں، اساں جو گھر ڄاݨے تاں عباس ڄاݨے۔ اساں علی وارا مرݨ کھان پوءِ قبر جي مٿان علم آندا آیوں، اساں جي قبر ڄاݨے تاں عباس ڄاݨے۔ نبي پاڪ جي حديث آ، لواء الحمد جو جهنڊو هوندو عباس جي بابي وٽ. ان ڪري اسان ڳڻتي نه ڪندا آهيون، اسان جو محشر ڄاڻي ته عباس ڄاڻي. نعرۂ حیدری. اسان جو واجب الاحترام ذاکر اہل بیت ذاکر مظہر عباس، بر محمد و آل محمد بلند تر صلوات. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد وعجل فرج خيم آل محمد. کریم رحیم اللہ، جتنے جوان بزرگ ماتمی ٹر کے ہن، مولا انہاں دے قدم قدم دے گناہ معاف۔ کریم اللہ، جو بیمار ہن شفائے کاملہ عطا فرما۔ قید اچ ہن قید رہا فرما۔ اولاد واسطے سکدے ہن، اللہ انہاں دی جھولیاں آباد فرما۔ بانیان دے رزق مال اچ برکت عطا فرما۔ جتنا بانیان دے چھوٹے بڑے لواحقین دنیا توں ٹر ڳئے، اللہ انہاں دے درجات بلند فرما۔ کریم اللہ، بانیان کوں اتنا ݙے جو ذکر حسین جاری رہے۔ کریم اللہ، بانیان کوں پتراں، بھراواں، خاندان دے نال آباد شاد۔ سب توں وݙی دعا پیا منگداں، سارے آمین آکھائے، پہلے بندے توں لا کے آخری بندے تک۔ کریم رحیم اللہ، او تئیں کہیں مومن کوں موت نہ ݙیویں جے تک 14 دا زوار نہ بݨے۔ کریم اللہ، ذاکرین دا پڑھیا، میں حقیر دی نوکری، پاک مرشد دی اپݨے دربار وچ منظور تے مقبول۔ کریم رحیم اللہ، سادات دے ویڑھے وسدے رہن۔ کریم اللہ، ساݙا سفر بے خطر فرماویں، حادثے، ظالم دشمن دے وار توں بچاویں۔ پہلی آخری دعا ہے، 12ویں ہادی مہدی دا جلد ظہور۔ اللهم صل على محمد وآل محمد۔ ماشاءاللہ، کافی مجمع۔ نعرۂ تکبیر۔ اے سارے مل کے ٻولو، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، ہتھ چھوڑ کے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مل کے نعرۂ رسالت، نعرۂ حیدری، ݙوجھا نعرہ حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ ایویں مارو پتہ لڳے شیعہ سنی جمع، نعرہ حیدری۔ صلوات بآواز بلند پڑھو۔ اجازت۔ سادات غیر سادات دا مجمع۔ اجازت ہووے تاں نوکری شروع کرو۔ ہکا صلوات پڑھو، بآواز بلند پڑھو۔ پچھلے سال میں حاضر نہیں ہو سکا، بانیان توں معذرت۔ ہک صلوات پڑھو بآواز بلند، اللہم صل علی۔ خدا کوں میں آکھے میکوں یا خدا ݙے، خدا کوں میں آکھے میکوں یا خدا ݙے، جیڑھی ہے تمنا اوہا کر عطا ݙے۔ سر چاوݨے، جیڑھی ہے تمنا اوہا کر عطا ݙے۔ مقام معلیٰ دی ہے غرض میکوں، میں جنت نہیں منگدا، میکوں کربلا ݙے۔ اچی آواز نال صلوات پڑھو۔ دل میݙے کوں تاں چین مل ڳئے، دل میݙے کوں تاں چین مل ڳئے، حسین منی دا سین مل ڳئے۔ سر چاوݨے، دل میݙے کوں تاں چین مل ڳئے، حسین منی دا سین مل ڳئے۔ مظہر میں غیراں کوں کیا کریساں، میکوں جو مولا حسین مل ڳئے۔ مل ڳئے۔ ایں در تے آوݨ دا ݙا پہلے سکھ ہا۔ ایں در تے آوݨ دا ݙا پہلے سکھ ہا۔ جیویں اتھ علی دے الا پہلے سکھ ہا۔ جیویں اتھ علی دے الا پہلے سکھ ہا۔ اے منگݨ توں پہلے عطا چا کریندن، شریفاں دا گھر ہے، حیا پہلے سکھ ہا۔ مل ڳئے۔ اچی آواز نال صلوات پڑھو۔ سیدزادہ ہک اہل سنت جماعت دا فرد ہے، جیندا نام ہے محمد ظاہر۔ او کݙاں مجلس وچ نہ ڳیا۔ میکوں ملݨ آئے، میکوں پچھݨا کیتس کتھاں، میں کہ مجلس تے پیا وینداں۔ آکھیس میں ڳیا مظہر خاں کݙاں نہ، لیکن اڄ تہاݙے کٹھے وینداں۔ برادر ہی ہے۔ مجلس تے آئے، ساری دیوار مجلس، ڳل میݙی غور نال سݨنی۔ مجلس سݨدا رہیے۔ جیڑھے واپس ٹرݨ لڳے تے میکوں آہدے، مظہر عباس، میں ہک قطعہ مجلس حسین وچ ٻہہ کے لکھے۔ میکوں آکھو تاں سݨا۔ میں کہ تساں تے قطعہ؟ او آکھے اساں سدھے راہ تے ہݨ آئے ہیں۔ پہلے بندے توں لا کے آخری بندے تک میرے پاسے راہوے۔ اساں سدھے راہ تے ہݨ آئے ہیں، جیکوں چݨنا ہا اساں چݨ آئے ہیں۔ جیکوں چݨنا ہا اساں چݨ آئے ہیں۔ ساݙی آ جبریل زیارت کر، اساں ذکر حسین دا سݨ آئے ہیں۔ مل ڳئے۔ جیو، جیو، بسم اللہ۔ صلوات بآواز بلند۔ ڳل ہک ذہن وچ آ ڳئی۔ ہندو ہے محرم پڑھویندے۔ راجے نوں پتہ لڳا ہندو مسلمان تھی ڳئے۔ ایندا گھر لٹوا۔ دھمی لوک ایندے گھر دے وچ آ کے ݙٹھے نے مرد، بیوی، پتر رسیاں اچ ٻدھے ہوئے۔ آ کے چھڑایا۔ مرد مٹی تے ٻہہ کے روندا ٻیٹھے، بیوی کول آئی ہے۔ مونڈھا لا کے آہدی ہے، روندا کیوں ہے؟ آہدے روندا اس ڳل کوں آں، محرم دا چن چڑھ پئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں سمجھے تھکے ٻیٹھے ہوسو۔ محرم دا چن چڑھ پئے، کربلا آلے مظلوم حسین کوں مسلمان رووݨ آسن، روندا ہیں ڳل کوں آں، نیاز کتھوں لیسن؟ بیوی آہدی ہے، اڄاں توں غریب نوھی۔ بابا، کیویں؟ اے 9-10 سال دا پتر ہئی، اے ویچ چا محرم پڑھا۔ کیا بات ہے سندھ آلیو۔ محرم پڑھا، جݙاں اللہ بخت لاوی، وت اے پتر واپس لے لا۔ پتر ویچݨ تے راضی، آکھا جو ہے۔ پتر کوں نوا کے، نویں کپڑے پوا کے، صبح 8 وڄے دا چوک اچ آ کے ٻہہ ڳیا۔ جیڑھے ݙینہہ لہوݨ دے قریب ہے نا، ݙٹھس، خرید کرݨ کوئی نہیں آیا۔ ٻیٹھی ہے بھئی، ٻیٹھی۔ زمین تے نکیراں مار کے آہدا ٻیٹھے، رو رو کے آہدا ٻیٹھے، ویچݨ ݙیویں ہا، کیا تیݙی ماں کوں جنت پیا لیناں؟ میں تاں سݨئے، جیڑھا پھڑی حسین وچھیسی، اس دے حق اچ بتول دعا کرے۔ منٹ نہیں گزرا سیدزادہ، جتنا جوان بزرگ ماتمی ٻیٹھے ہو، منٹ نہیں گزرا، گھوڑے سوار ہے۔ پچھݨا کیتا، پتر وچیسیں؟ نہیں، تساں میری ڳالھ نہیں سمجھ۔ پتر وچیسیں؟ ہاں۔ قیمت کتنا ہے؟ آہدے اتنا قیمت ݙے، 10 دیواراں میݙے لڳ ونڄن۔ ݙو اشرفیاں دیاں تھیلیاں کڈھیاں، ہتھ تے رکھیاں۔ کافی ہے، ٻہوں ہے، 10 دیواراں نبھ ویسن۔ پتر کوں چا کے گھوڑے دی زین اچ ٻلہائس، پتر دے کن نال منہ رلا کے آہدے، مالک نال دھوکا نہ کر۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ زندگی ہووے تے تیݙے ٻچڑیاں دی زندگی ہووے، دھیاں دے پردے ہوون۔ مہمان آں، تیݙے جھولی چا کے دعا پیا کرینداں، بھیݨ تے بھرا دا زوار آں۔ بہت مہمان نواز لوگ ٻیٹھے ہو سندھ آلیو۔ جیڑھا بندہ دھوکا کرے، حسین مال پسند نہیں کرے۔ پتر ویچ کے دکان تے آئے، سودے سال خرید کر کے گھر دے وچ آئے، آ کے ݙٹھس تاں عزاداری شروع ہوئی۔ لوک ماتم پئے کرے، نوحہ خوانی پئے کرے۔ جیڑھے ویلے اختتام ہوئے نا، لوک نیاز کھا کے اپݨے اپݨے گھراں دو ٹرے، حویلی دا بوہا بند کر کے ویہڑے دے وچ آئے، آ کے ݙٹھس تاں بی بی ہے مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی۔ آہدے جے پتر پیارا ہاوی تاں کیوں ویچی؟ آہدی پتر کوں نہ روندی، حسین دی قسمت کوں روندی ٻیٹھی۔ چوکھے ہن حسین کوں رووݨ والے، ہکو ہا جیڑھا ویہڑے چ دوڑدا ودا ہا۔ واہ بھائی، واہ بھائی، واہ بھائی، بسم اللہ، بسم اللہ۔ دھیاں دے پردے، ٻچڑیاں دی زندگی ہوئی، ٻچڑیاں دی۔ ہکو ہا جیڑھا ویہڑے چ دوڑدا ودا، کہیں کوں پاݨی پچھدا، کہیں کوں کم پچھدا۔ ڳلاں نہیں مکیاں، دروازے تے دستک ہوئی۔ بھائی دروازے تے اے پچھݨا کیتا، کون؟ اماں دروازہ کھول، میں تیݙا پتر ہاں۔ سندھ آلیو، میکوں ممبر حسین دی قسم ہے، جیڑھے دروازہ کھلے نا، پتر تے نظر پئی، شوہر کوں ہکل مار کے آہدی ہے، جلدی آ، آپاں اڄڑ ڳئے ہیں۔ جیڑھا پتر ویچ آئے، اے واپس ول آئے، ہݨ اے تاجر آسے بقایا منگسے۔ ایندے پیو نے ݙوہیں ہتھاں دے نال منہ تے ماتم کرݨا شروع کیتے۔ بابے دے ہتھ نپ کے آہدے، بابا رو نہیں، ڳلاں پچھݨیاں ݙو۔ اماں پہلی ڳل اے ݙسا، مٹی تے ٻہہ کے حسین دی قسمت کوں رنی ہے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی۔ مٹی تے ٻہہ کے حسین دی قسمت کوں رنی ہے۔ ہاں، اللہ ڄاݨے کیڑھی سرزمین دے وچ گھوڑا دوڑائی ویندا۔ گھوڑا رو کے آہدے، ہائے حسین مظلوم۔ میں اڳاں ول آیا، میں کہ خیر تے ہک مائی ہے جیڑھی پتر کوں نہیں روندی تے حسین دی قسمت کوں روندی ٻیٹھی۔ میکوں گھوڑے تے ٻلہائس، آ کے دروازے تے لہائس۔ میکوں آکھیس، بابے کنوں پچھیں، جیندے کول ویچ آیا ہاویں، اوکوں ڄاݨدیں؟ نہیں، تساں میری ڳل نہیں سمجھی۔ جیندے کول ویچ آیا ہاویں، بسم اللہ کرا، بسم اللہ، ٻچڑیاں دی زندگی ہوئی، دھیاں دے پردے ہوونی۔ جیندے کول ویچ آیا ہاویں، اوکوں ڄاݨدیں؟ جیڑھے تیرا بابا آکھے نا، میں نہیں ڄاݨدا، اوکوں آکھیں، بابا، اے جیندا علم لایا ہئی نا، ایہو سخی غریب پیا آہدا، اساں نہیں چاہندے کوئی ساکوں رووے، وت پتراں کوں رووے۔ رڄ رنی ہے حسینی نانکی نگری چھڑیا۔ آواز دے بھائی۔ میں انہاں دو ارمان سݨا گھناں، عزاداراں کوں، ماتمیاں کوں۔ گھر بار چھوڑ کے آئے۔ اللہ ڄاݨے کیندے پاسے دے نال تیݙا تے میݙا چوتھا امام رت روندا ٻیٹھے۔ ہر نماز دے بعد دعا منگی کر، کہیں پیو نال پتر قائد نہ ہووے۔ سندھ آلیو بھئی، اے دعا ضرور منگی کر، ماں نال دھی قائد نہ ہووے۔ ݙاڈھی، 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 ݙاڈھی۔ موسم دی شے سݨاواں، قیدی ہے دروازے تے رت ٻیٹھا روندا ہے۔ انہاں دی دھی رملہ جلدی نال گھر آئی ہے۔ ہکل مار کے آہدی، اماں لہہ لباس لہا، میلا پا۔ اماں میکوں اے ݙسا، بندے وی خون روندے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ صدقے ونڄاں، صدقے ونڄاں، دھیاں دے پردے ہون، دھیاں دے پردے ہون۔ اماں پاݨی تاں ہر کوئی روندا ہے۔ اماں میکوں اے ݙسا، بندے وی خون روندے؟ اماں قیدی دروازے تے رت ٻیٹھا روندا ہے۔ اماں ٻیا معجزہ ݙیکھ آیاں، مکان دی چھت تے چڑھ ڳیاں، بغیر بدن دے سر قرآن ودے پڑھدن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ صدقے، شرم نہیں کرݨا، شرم نہیں کرݨا۔ صدقے ونڄاں۔ میں آکھیا ایݙا جو سوہݨا قرآن ودا پڑھدا ہے، میکوں اپݨا تعارف کراوے ہا، اپݨا ناں ݙسائس۔ میں کہ پیو دا ناں کے ہئی؟ پیو دا ناں ݙسائس۔ میں آکھیا ماں دا ناں کے ہئی؟ اکھاں بند کر کے رنا ہے۔ میں آکھیا ماں دے ناں توں کیوں روندا ہے؟ آہدے ݙساواں، اے جا چنڳی نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ آواز ݙے چا تھوڑا جیہا۔ بسم اللہ، بسم اللہ۔ دھیاں دے پردے ہونی، دھیاں دے پردے ہونی۔ بسم اللہ، بہتی میں، بسم اللہ، زندگی ہوئی۔ بسم اللہ۔ آہدے ݙساواں ہا، جا چنڳی نہیں۔ میں کہ کوئی نشانی ݙیویں ہا۔ میکوں آکھیس نماز توں بعد جیڑھی تسبیح پڑھیندی ہے، میں او تسبیح والی ماں دا پتر ہاں۔ آہدی ہے ماں تسبیح والی ہے، دھی بازار چادراں ودی منگدی ہے۔ واہ بھائی، ہر اکھ وس پئی ہے نا، اتنا دیر لڳدی ہے نا۔ جیکوں رووݨ نہیں آندا، ہائے کر چھوڑی کر، ہائے۔ بسم اللہ، بسم اللہ۔ ادھی چادر ہندا دے سر تے، ادھی ہتھاں تے رہ ڳئی، اتھاں آئی ہے جتھاں تیݙا تے میݙا چوتھا امام رت ٻیٹھا روندا۔ آ کے سلام ولائس، میرے امام دی آواز آندی ہے، پہلے سر تے چادر پا۔ آہدی او تیݙیاں کجھ نہیں لڳدیاں، جیڑھیاں بازار چادراں ودیاں منگدیاں۔ اگر توں قیدی نہ ہوندا، میں تینوں چابک مراواں ہا۔ میݙے امام دی آواز آندی ہے، ذرا میݙے کول ٻہہ، میں تینوں ہک بادشاہ دی کہاݨی سݨیناں۔ صدقے، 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 صدقے۔ ہک مدینے دا بادشاہ وطن تے سوہݨا وسدا پیا ہئی۔ اوندا ہک پتر ہئی، ایݙا نفیس ہئی، قلم نپیا، ہتھ تے چھالا بݨ ویندا۔ اوندی ہک کنیز ہئی، روزانہ اوندیاں جتیاں صاف کریندی ہئی۔ او دعا منگدا، شالا توں شہزادی بݨ ونڄیں۔ جݙاں توں شہزادی بݨ ونڄیں، کوئی قیدی تیݙے دروازے تے آوے، چابک نہ مراوے۔ آہدی اے قیدی آئے تاں میݙے بادشاہ دی قیدی ہے۔ سیدہ دے سڄاݨ او سجاد میں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ زندگی ہووے بھائی، زندگی ہووے۔ ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ۔ بسم اللہ، دھیاں دے پردے ہونی، دھیاں دے پردے ہونی۔ سیدزادہ 25، 26 سال ہو ڳئے، شبیر دی نوکری ݙیندے۔ جݙاں منبر تے آیا، کہیں آکھیا مظہر عباس دعا منگ، میݙی اولاد کوئی نہیں۔ کہیں آکھیا مظہر عباس دعا منگ، میݙی دھی بیمار ہے۔ کہیں آکھیا مظہر عباس دعا منگ، میݙا پتر بے جرم قید اچ ہے۔ سر آلے اللہ یا قرآن میݙے سر تے رکھا۔ 25 سال اچ اڄ تئیں کہیں نہیں آکھیا مظہر عباس دعا منگ، میݙی دھی بے جرم قید ہے۔ میں واہ، واہ بھائی واہ۔ نوکراں دھیاں دے پردے ہن۔ نوکراں، نوکراں، نوکراں دھیاں دے پردے ہن۔ سندھ دے شرفا حضرات، پتر نعمت، دھی رحمت، ایویں ڳل ہے۔ ٻولو میݙے نال۔ پتر نعمت، دھی رحمت۔ رقبے دار لوگ ٻیٹھے ہو، جتنی رقبے پتراں دے ناں کراویں، پتر لڑدن تھوڑا ہے، دھی نوں ہکا چادر چا ݙیویں۔ آہدی ہے بابا بس کر، میݙے بعد اوکھا لاویں۔ او بابا مدد ݙی چوڑی۔ واہ بھائی واہ، بھائی واہ بھائی۔ صدقے ونڄاں۔ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے بزرگ، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں وت پڑھ چھوڑے، میں جو نوکر ہاں۔ جتنی رقبے پتراں دے ناں کراویں، پتر لڑدن تھوڑا، دھی نوں ہک چادر چا ݙیویں۔ آہدی ہے بابا بس کر، میݙے بعد اوکھا لاویں۔ او بابا، تیݙے بعد میکوں کوئی ڄاݨے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ زندگی ہووی بھائی، زندگی ہووی۔ اڄ جیڑھے ٻڈھڑے پیو سوٹیاں دے سہارے تے ٹردے ودن، پتراں دے کول آ ٻہندن، ٻچڑا مینوں کرایہ ݙے۔ واہ بھائی واہ، جوانی نصیب ہووی بھائی۔ پتر اکھیسی بابا کن وینا ہے؟ اکھیسی میں دھی کوں ملݨ وینا۔ جیڑھے دھی آلے ٻیٹھے ہو، پتر اکھیسی بابا اکھاں دے نال ݙیکھ آیاں، پتراں دے کول خوش پئی وسدی ہے۔ اکھیسی ٻچڑا تیں تاں ݙٹھی ہے، میں جو نہیں ݙٹھی۔ اڄ تاں زمانے دا پیو جیڑھا دھی دے ݙیکھݨ واسطے سکدا ودا ہے، میں آہداں نجف دا والی علی آہدا ہوسی، نجف چھوڑ شام ونڄاں، او ونڄ کے ݙیکھاں کیویں پئی وس۔ دھیاں دے پردے ہن سوہݨے مکان تے۔ اکھاں صاف کر کے بآواز بلند صلوات پڑھو۔ مجمع کافی، صلوات بآواز بلند پڑھو۔ ہکا صلوات پڑھو بآواز بلند۔ ہک حصہ مکمل ہو ڳیا۔ ہک کلام میں پڑھݨے، بانیان دا حکم۔ اتنا زیادہ نہ پڑھساں۔ صلوات بآواز بلند۔ بس انتظار نہ کراواں۔ او بسم اللہ۔ میݙے واجب الاحترام علامہ صاحب تشریف لے آئے۔ ہکا صلوات پڑھو، بآواز بلند پڑھو۔ مجمع کافی، صلوات بآواز بلند پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صلوات بآواز بلند پڑھو۔ میرے جوانو، بزرگو، سادات غیر سادات دا مجمع، انما یرید اللہ حسن لکھا ہے، انما یرید اللہ حسین لکھا ہے۔ بھل نہ ڳیا، تہاݙی توجہ چ کھڑا۔ انما یرید اللہ حسن، انما یرید اللہ حسین۔ حسن آہدے تحریر میݙی سوہݨی ہے، حسین آہدے تحریر میݙی سوہݨی۔ چلو مزید آسان کراں چا۔ حسن آہدے خط میݙا سوہݨا ہے، حسین آہدے خط میݙا سوہݨا ہے۔ ݙوہیں بھراواں دی بحث چل۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدے، نانے کول لڳے ڄلدے ہیں، جو فیصلہ نانا کر ݙیسی۔ ابھی تک گھبرا ڳئے ہو تو میں تے ختم کر چھوڑے نا۔ نانے دے کول ہے۔ حسن آہدے نانا جان، اے تحریر میں لکھی، الحمدللہ۔ حسین آہدے نانا جان، اے تحریر میں لکھی، سبحان اللہ۔ نانا جان ݙسو، انہاں ݙوہاں تحریراں دے وچوں تحریر کیندی سوہݨی ہے؟ آواز اے میݙے ذیشان ٻچڑے، تحریر ݙوہاں دی سوہݨی ہے۔ نہ، نہ، ہک دے بارے ݙسو۔ یا کوئی حسن دی تحریر سݨی یا حسین دی، ہک دے بارے۔ آواز یہ میرے دی شان بچڑے، وت بابے دے کول لڳے ٻیٹھے۔ میرے کوں پہلے ہی پتہ تو چپ کریسو۔ بابے دے کول ہے، بابا حسن آہدے بابا جان، اے تحریر میں لکھی۔ الحمدللہ۔ حسین آہدے بابا جان، اے تحریر میں لکھی۔ سبحان اللہ۔ بابا جان ݙسو انہاں ݙوہاں تحریراں دے وچوں تحریر کیندی سوہݨی ہے؟ آواز میرے دی شان بچڑے، تحریر ݙوہاں دی سوہݨی۔ بابا جان، جیڑھی ڳالھ تساں پئے کریندے ہو، نانے تاں ایہا ڳالھ کیتی، آواز میرے دی شان بچڑے، نانے توں کوئی وݙا ہے؟ سر چاوݨے، سر چاوݨے، سر چاوݨے، نیاز حسین۔ نانے توں کوئی وݙا ہے؟ ہک دے بارے ݙساؤ۔ یا کوئی حسن دی تحریر سوہݨی یا حسین؟ آواز میرے دی شان بچڑے، وت ماں دے کول لڳے ودے۔ ماں دے کول ہے، بس نتیجے تے آ ڳیا۔ ماں دے کول ہے۔ حسن آہدے اماں جان، اے تحریر میں لکھی۔ الحمدللہ۔ حسین آہدے اماں جان، اے تحریر میں لکھی۔ سبحان اللہ۔ اماں جان ݙسو انہاں ݙوہاں تحریراں دے وچوں تحریر کیندی سوہݨی ہے؟ آواز میرے دی شان بچڑے، تحریر ݙوہاں دی سوہݨی۔ اماں جان، جیڑھی ڳالھ تساں پئے کریندے ہو، نانے ایہا ڳالھ کیتی ہے، بابے ایہا ڳالھ کیتی ہے، میری سیݨ ݙیکھ کے آہدی ہے، میرے لائق بچڑے گھبراؤ نہیں۔ میرے بابے ایہا ڳالھ کیتی ہے، میرے شوہر ایہا ڳالھ کیتی ہے، نبیاں دے مشکل کشا نے ڳالھ ایہا کیتی ہے، گھبراؤ نہیں۔ میرے ڳلے دے وچ ہار ہے، موتی ست ہن، جیڑھا چار موتی چیسی، تحریر اوندی سوہݨی۔ میری سیݨ نے ڳلے والا ہار لہایا، دھاڳا ترٹا، موتی زمین تے بکھر ڳئے۔ ہک موتی حسن چا، ہک حسین، ہک حسن، ہک حسین۔ موتی کتنے ہو ڳئے؟ چار موتی ہو ڳئے۔ پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین۔ جے تک تساں ٻولݨا نہیں، میں ایہو کجھ آہدا رہ ونڄݨے۔ پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین۔ موتی بحیدری! پنجواں حسن، چھیواں حسین، پنجواں حسن، چھیواں حسین۔ بسم اللہ، پنجواں حسن، چھیواں حسین۔ موتی بچ ڳیا ہک۔ انہوں حسن ہتھ ودھائے موتی میں چاواں، انہوں حسین ہتھ ودھائے موتی میں چاواں، انہوں حسن ہتھ ودھائے موتی میں چاواں، انہوں حسین ہتھ ودھائے موتی میں چاواں۔ خالق دی آواز آندی ہے، جبرائیل، جی رب جلیل، جلدی ونڄ، ایویں ونڄ جیویں یوسف نبی ویلے کھوہ اچ ڳیا ہاویں، ونڄ کے پر مار، موتی دے ݙو حصے کر، نہ حسن ناراض ہووے، نہ حسین ناراض ہووے۔ مل ڳئے۔ تبھی تے گھبرا رہی ہے۔ صلوات بآواز بلند پڑھو۔ میرا دل چاہندے میں جناب ہوراں قصیدے سݨاواں۔ تساں قصیدے والا نعرہ سݨاؤ۔ کجھ بندے رہ نہیں ڳئے، انہاں کوں نال رلاؤ چا۔ سوہݨا آمنہ دا لال بڑا صاحب کمال، کون ملے اوندے نال۔ میں فقط پڑھنے، نوکری ݙیوݨ۔ سوہݨا آمنہ دا لال بڑا صاحب کمال، کون ملے اوندے نال۔ اوندا حسن جمال بے مثل بے مثال، کون ملے اوندے نال۔ بہت مہربانی، شعر پہنچاوݨا چاہنا، جیڑھا صبح توں گھن کے ایں ٹائم تک نہیں بولا۔ ذہن میرے پاسے راہوین۔ سجدے کریندا آیا، لب وی ہلیندا آیا، امت دی خاطر سوہݨا منت کریندا آیا۔ اوندی شان بلے بلے، کون نال اوندے رلے، کون ملے اوندے نال۔ نعرۂ حیدری۔ بہت مہربانی، زندہ سلامت رہو۔ جیڑھا بندہ ہݨ تک نہیں ٻولا، میں بڑا مطمئن کھڑا۔ ذہن میرے پاسے راہون، شعر پہنچاوݨا چاہناں۔ کنڈے وچھاون ویری، حاشیہ سبولے سوڑا۔ اوئے کافراں دے دھیاں کوں چادر پواوے سوہݨا۔ او ہے بڑا رحمت والا، سارے نبیاں توں اعلیٰ، کون ملے اوندے نال۔ صلوات بآواز بلند۔ جی تو جی کی صلوات پڑھو ہاں۔ دل چاہندے پہلا قصیدہ سرکار جناب عباس دا پڑھ۔ سرکار جناب عباس دی آمد۔ جیندی حاضریاں پکیندے ہو، منتاں منیندے ہو۔ ایویں ڳل ہے، طبیعت گھبرا تاں نہیں ڳیا؟ تساں میں تاں ݙیکھسو تاں میں پڑھساں۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ چہلم دا مہینہ ہے تے تھکے ودن سوزی وی، ساکوں میکوں پڑھا۔ تیری مہربانی۔ حسین جھلاوے جھولا غازی دا۔ آ ٻچہ نہیں، علی دا پتر ہے۔ تہاݙا ساݙا ٻچہ ڄم پوے، کیݙے خوش ہوندے ہیں۔ جھلاوے جھولا غازی دا۔ حسین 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 جھلاوے جھولا غازی دا۔ جتنا کھڑے ہو، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حسین جھلاوے جھولا غازی دا۔ حسین جھلاوے جھولا غازی دا۔ ضامن خاص آ ڳئے، ضامن خاص آ ڳئے، ہک ݙو تن دی نہیں، پنج تن دی آس آ ڳئے۔ مل کے، مل کے ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ مٹھی علی حسین جھلاوے۔ غازی دا۔ علی حسین جھلاوے جھولا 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 غازی دا۔ 4 شعبان کوں بی بی the جھولی دے وچ ہک تارے نے چمک ماری۔ دائی مسجد دروازے تے آئی، علی مبارک ہووی، پتر آ ڳیا ای۔ زمین نہیں ملݨی، زمین نہیں ملݨی، زمین نہیں ملݨی۔ جناب علی دی آواز آندی ہے، دائی انہاں پتراں دا پیو آں جیڑھے جنت دے سردار۔ گھر آواں ہا، مبارک ݙیوے ہا۔ آہدی ہے، یا علی، چند ڳلاں تیرے ٻچڑے جیڑھیاں میکوں مجبور کر کے گھن۔ جناب علی دی آواز آندی ہے، دائی کیڑھیاں ڳلاں ہن؟ آہدی ہے، یا علی، جیڑھے ویلے دا دنیا تے آیا ہے، پنج پنج دائیاں رلدیاں ہن، ٻدھݨا نہیں ٻدھݨ ݙیندا۔ ٻدھݨا نہیں ٻدھݨ ݙیندا۔ جناب علی دی آواز آندی، دائی اے ݙسا، جیڑھے ویلے دا دنیا تے آئے، کوئی بھیݨیں بھراواں دا پیار ہے یا کوئی نہ؟ ہکو عالیہ سائیں چئی ٻیٹھی، بھرا منگدن ساکوں ݙے، بھیݨاں منگدن ساکوں ݙے، آہدی ہے کہیں دا کجھ نہیں لڳدا۔ جیڑھے ویلے دا میݙے ہتھاں تے آئے، مینوں زمانے تے تک نہیں پوندی۔ غازی دے مرید ٻیٹھے ہو۔ اس انداز نال عالیہ سئیݨ جناب عباس کوں ہتھاں تے چائی ٻیٹھی۔ کئی ویلے بھرا دی پیشانی تے بوسہ ݙیندی ہے، کئی ویلے بھرا دیاں چھوٹیاں چھوٹیاں انگلیاں چمدی ہے، کئی ویلے بھرا دے بازو چمدی ہے۔ عالیہ سئیݨ جناب عباس دے پاسے ݙیکھ کے آہدے ٻیٹھن، عزت نہ کم ہوسی، عزت نہ کم ہوسی، فلک تاں جھک سڳدا ہے، تیرا علم نہ خم ہوسی۔ جھک سڳدا ہے، تیرا علم نہ خم ہوسی۔ او ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا، ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا، ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا۔ عزت نہ کم ہوسی، عزت نہ کم ہوسی، فلک تاں جھک سڳدا ہے، تیرا علم نہ خم ہوسی۔ فلک تاں جھک سڳدا ہے، تیرا علم نہ خم ہوسی۔ میں ہتھ کیوں ٻدھے ہو؟ میں نوکر ہاں۔ سئیݨ جھلاوے جھولا غازی دا، ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا۔ عزت نہ کم ہوسی، عزت نہ کم ہوسی، فلک تاں جھک سڳدا ہے، تیرا علم نہ خم ہوسی۔ فلک تاں جھک سڳدا ہے، تیرا علم نہ خم ہوسی۔ ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا، ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا۔ مصرع امانت ہے، مصرع امانت ہے، جیڑھا تیݙا دشمن ہے، اوندی زندگی تے لعنت ہے۔ جیڑھا دشمن ہے، اوندی زندگی تے لعنت ہے۔ ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا، ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے۔ مصرع امانت ہے، مصرع امانت ہے، جیڑھا تیݙا دشمن ہے، اوندی زندگی تے لعنت ہے۔ جیڑھا تیرا دشمن ہے، اوندی زندگی تے لعنت ہے۔ ٻیٹھی عالیہ سئیݨ جھلاوے جھولا غازی دا۔ کیسا سماں ہوسی، کیسا سماں ہوسی، کعبے دی چھت تے وے تیرے علم دی چھاں ہوسی۔ میں بسم اللہ کراں۔ چلو، ہک ہور قصیدہ پڑھاں۔ سوڑ سجی جا تے رکھ چا، اللہ دا واسطہ ای۔ بھائی سجاد پڑھ ڳئے ہک قصیدہ۔ حکم ملے میں ہک دل دا قصیدہ پڑھاں۔ صلوات بآواز بلند پڑھو۔ قلندر جوڳیاں بہاراں نظردن۔ قلندر جوڳیاں، قلندر جوڳیاں بہاراں نظردن، تے رحمت دے ٹولے قطاراں نظردن۔ تے رحمت دے ٹولے قطاراں نظردن۔ وے اندھے کوں تاں اتھ کجھ نہیں نظردا، جے ݙیکھو تاں 14 تے 12 نظردن۔ مل ڳئے۔ آکھے لال قلندر دم دم، آکھے لال قلندر دم دم، ڳلی ڳلی دم دما دم مست قلندر علی علی۔ نیاز حسین میرے ہتھاں کوں ݙیکھے۔ 1600 سال دا وتھا ہے، حیدر دے دشمن جتھاں ہے، او توں لعنت بھیج گھلیسی ونڄ، بھاویں اتھاں ہے بھاویں اتھاں ہے۔ او جیڑھا پنجتن پاک دا ذکر کریندا نہیں، کعبے وچ مر جاوے، جنت چ ویندا۔ ہل ڳئے۔ سارے پچھلے ٻولو، پچھلے ٻولو، جیڑھے کھڑے ہوتے ہو، ہتھ بلند کر کے حیدری۔ علی مولا، علی مولا۔ ٻارہویں دی دعا منگوں چا۔ ٻارہواں آوے، ہݨے آوے۔ او ٻارہواں کئی جڳ تے چھا جاوے، اور مسیت تے علم عباس دا لہرا۔ علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی۔ او جیڑھا بندہ، منبر دی قسم ہے، پوری مجلس پڑھ کے ݙو چار بندے ہلے چلے تے۔ صلوات بآواز بلند پڑھو۔ تکلیف نہ سمجھو تو بآواز بلند صلوات۔ یزید تے معاویہ پہ لعنت۔ ہو جیڑھا بندہ نام علی توں سڑدا ہے، اس بندے تے اللہ لعنت کردا۔ بسم اللہ، بسم اللہ۔ بس۔ اتنا فضائل کافی۔ اکھ ڄاݨے تے نہیں ڄاݨے۔ تیݙے زیور واپس کرݨ آیا۔ ڈھیر تے بھرا دا دوارا۔ ایہو بند پڑھدا سمجھا کے۔ کوئی زندگی دا پتہ نہیں، ہو سڳدے تیݙی یا میری مجلس آخر کݙہیں موقع نہ ملے۔ دربار سݙائس، بے شمار دی لعنت۔ سجاد تیری قیداں رہا ہے۔ کوئی مسئلہ نہیں۔ وطن ول ونڄ۔ تیݙے تے میݙے چوتھے امام دی رت پہلے توں ودھ ڳئی ہے۔ آہدے کیڑھا وطن؟ رت ودھی سیدزادہ۔ رت ودھی، کیڑھا وطن، کیندا وطن؟ آہدے وطن مدینہ۔ میݙے نانے محمد دا۔ کربلا لڳا ونڄ، میݙے بابے حسین۔ نجف آہدے میݙے ݙاݙے علی۔